جسٹس ٹائم چیف جسٹس صاحب پختانہ ٹکڑے ٹکڑے کی گی صدق پلو بچو توجہ ٹکڑے پپوروں کے راغٹو موکم اپنے سمارنا زماد بچو زماد مشرانو تیشم کردی تیشم کردی تیشم کردی بسم اللہ الرحمن الرحیم زاد بنو خیرت من قدستا سلام پیش کوما چنند اخبر خور دا امن دا پارا او پخبر قوم باند دا خیرت دا پارا پا اتحاد و اتفاق سا رو دی نن ہر لار کی او دریاب دے نن ہر لار کی او سمندر دے دا عوامو او دا ریفرنڈم دے دا پوجی اپریشن خلاف دا دہشت گردے خلاف دا ٹارگٹ خلن خلاف دا پتہ خورے خلاف دا بم دماکو خلاف دا بنو عوامو نن ریفرنڈم کا انشاءاللہ دا پاکستان چردے لانو دا گستے دا پاکستان چاہ حاصل کرے دے دا پاکستان دا سپین کی تنکی شہداؤں حاصل کرے دے دا پاکستان وکیل اپی حاصل کرے دے جردیلان خود برطانیے دا پارا زمون خلاف پرنم جنگی دل آدھرم زمون دامن خلاف دا امریکی دا پارا جنگی دی مونگا پرنم دا امن او دا ازادے دا پارا دا پرنگی مقابلہ کرے وا نن بم دا خبر امن ازادے دا پارا دا امریکی دا پارا زیتا پوست کو ما حافظ پوان حافظ پوان دا قرآن حافظو دا قرآن حافظو دا فرزندلی زوی دا دا مدرسی دا اوچت کو لوکال مخی دا اوچت کو دی گناو دا قرآن حافظو زوانو زمان بچیو زمان دزرو ٹکرو او پرونده پرونده قتل کو داوی دا دشت کرده دشت کرد حافظ پوان نده دشت کرد آغا خلق دے کہ حافظ پوان قتل کرنے روڑا تاسو تا پترا تاسو تا پترا چکا میں میڈل لگے دلے ہو پا آغا میڈل کی او میڈل وزیرستان میڈل ہو چکا پکیل اپی خلاف دا انگریزان دا پارا جنگی دلے ہو منگا تخبل امن دا پارا دا بنو خوری دا امن دا پارا دا بنو خوری دا تحبوز دا پارا با تخبل ویرتو یو و پا خبل وطن دا شکر دلے ہو زب پختنا کوما دا پا بارڈر باندے باو لگا ستا پا وزیرستان کی پوچھ دے ستا پا بنو کی چاو نیدہ ستا ایف سی دے ستا پولیس دے ستا جاسوسی داری دی ستا صوبائی حکومت دے ستا وفاقی حکومت دے ستا اسسٹن کمیشنر دے ڈپٹی کمیشنر دے کمیشنر دے نو دا دہشتگر تا کم زیدر آلو دا دہشتگر تا کم زیدر آلو دا قوم پی جندل دے دا امریکی دا ڈالر دا پارا مخبل خورا جنگ نبنم دا امریکی دا ڈالر دا پارا دخبل و بروسیانو میرے دولول نبنم دا امریکی دا ڈالر دا پارا دخبل و پختلو قتل نبنم عالمان رالا وجھ دی حافظان رالا وجھ دی مشران رالا وجھ دی معشومان رالا وجھ دی او سیاست دانان او پارلیمنٹیرین او سنیٹران رالا وجھ دی بخبلا خورا دا امریکی دا ڈالر دا پارا دخبل و مشرانو دخبل و بچو دا قتل نور دا برداشت کرو روڑا سو حکومت دا پوست کرو زمان دا پختانا زمان پختون زوان دا پا جنازو چندو رسترشا دا پا مرو شہداؤ خاخونو سترشا زمان دا تور سرے آگا پا جڑا باندے پسترگو کی کوخ کے وچش والے خدر یا ستر استرازی اور دا چھ زمان دا قلماؤ دا وچو چھوپڑے نن ٹولا دنیا بیری دا دا کم چرم سرمانا نن تا مالا دے پچھلے رائے چھنے راکے نن تا مالا پا کیس ہاتھ نہ راکے نن تا مالا سما پا ما دنیا دبا دے سما پا کوئرے باندے حاک
در آکے نن جماعتا پکانی و سائر کے خپل حصہ نے راکے نن جماعتا امن ام در آکے جنتم جن زمانہ غستے کار تشت کردی کانا منصور دا روڑا نارے راسر ہونا گئے